ji bername hûr û kûr dembaş guhdar û temaşevanên hêja temaşevanên hêja piştî her sala êrişa Daişê guhanî ser Şingalê a sê tebeqa dazdar û çardan ev êriş ev fermana ku Daişê anî ser civaka hêzdî û Şingalê wê siba li parlamentoya Almanyayê parlamentoya federal wê weke jenosîd bênaskirinê pêşnûma kanûn an jî pêşnûma biryar ji aliyên hemû partiyan ve wê siba di meclîsê de tê payîn ku werê erê kirinê Emê vê ev tê çiwa tê naskirina vê fermanê wek jenosîd tê çiwa tê giringiya wê çiya encamên wê çi bin her wiha ev nêzîkî di sala ku ti agahî ji rêber Abdullah Öcalan nayên girtinê te jî dikine rêber Abdullah Öcalan li dijî vê yekê hêrsa kurdan bilind dibe çalakiyên kurdistaniyan domin herî dawî jî ciwanê bi navê Mehmet Akar li Amedê li Sûrê bedenê xwe da ber agir û ev ev tecridkirin protesto kir dorota dirka da girker ku li zapê lemberî şervanên azadiyê lemberî gelan azadiyê tê yek çû vê cara jî berê xwe dê rojavayê kurdistanê û êrişa dibe ser hedepê em mêvan bijarin îro mêvanê xwe re nîqaş bikin bi me re li stûdyo ewelê me rojavan ewelê Mistefa Rêzanê ewelê Mistefa tu bixêr hatî silav û rêz xêr dar bî gelek spas her wiha bi rêya skypê jî siyasetmedar rêzdar Alî Atalan bi me re bi rêz Atalan dembaş jî were Dembaş. Birisi atalan hûn jî xiratın bernameya ama sıba nozdeye çilele le parlamentoya federale Almanya ve fermana se tabaka da azar çardan le emberi civaka ama ezdi le emberi şingali evaka jenosit te payin kuveri ere kirini jber ku ev peşnume bir yer jaliyen amı partiyen le parlamentoya te peşniyar kirin u te payin ku bi yek dengi veri ere kirini Ez vê bipirsim Neveroka vê pêşnûma kanûnê pêşnûma biryarê Neveroka wê tiştê te heye her wiha giringiya wê ku weke jenosîd evê fermanê bê naskirinê ji bo civaka êzidî tê çiwa tê giringiya wê çi ya û encamên wê çi bin li gorî wan Belê niha hûn dizanin ku gelek dewletê Avrupî dinyayê ev fermana 2014 al ser Şingalê hatî kirin qebûl kirin parlamentê dewleta Avrupî taybet Almanya jî zû de qala wê yekê kiribû ku vê jenosaytê qebûl bike parlamena xwe da biryara ku siba bêstandin ku hemî partiyê parlamentê de temsîla wan heyî bihevra bêguman biryareke dîrokiye ji bo taybet ji ber bandora dewleta Almanya ji ber îmkan derfetê ku destê wê de heyî ku kar bîne ciddî bê vê biryara xwe bişopînê li ser rawestê pêk bînê bêguman gelek ji bo me wateya wê bilind e tabî kî yanî weke ku dil dixwaze naveroka vê biryarê yana em bêjin rezolûsyona ku hatiye amade kirin sedî sed ku em bê dilê me ya bêguman ne hasila yanî ne mimkun em bêjin bes bi giştiyem karim wisa pênase bikin ku ev pêngaveke erêniya pê vegirê dayî tiştê ku hatina destnîşankirin xal bi xal ku çi bê kirin avakirina Şingalê îdara Şingalê bixwe bêyî ku bikeve nava detayî veya tam pênase bike yanî êzîdiyê Şingalê çi dixwazin yana çi ji bo wa baş a ew tam nehatî destnîşankirin ama yanî mirov karê bêje sergirtî hinek xala da îrada milletê Şingalê îrada wan dibe gerek esas bêgirtin taybet mesela peymana cotmihê navbera Bagdayê û Erbîlê de ku di wê dê de vekirî tê gotin yanî ne bi îrada civaka êzidî hatiye peyda kirin yana îmza kirin
يعني بي إراداوان بي جو تبلي بي واجوي بين كرم أما تبي داري تجي ده بي بيكانونا بي بيمانجي غرينجا تبلي بونو بشتاريا هزي هرمي أكتر أكتر هرمي يعني إيه زيديا تبي أوجي وكان كان بيجن نخستنا دلتو علي بهلن يعني هناك باندوجي لي هاتيكرن يكويجي ادبيني اد بيش بريارنامه دا يعني باندورا دروا ي هناك هزي كو امزانن نخوازن ازيدي بيش كابن سر كابن ببن خديستاتو باندورا واجي سر چيبويا چونكو بيواجوا آمدكار آمد كرنا بي پيشبيريانامي ازيدي زيدا نهاتن تبلي كرن نهاتن بشتار كرن يعني او يبو او خجي حتى حتى يعني أب داخوازي كر أو كسيكو أب إنسياتيب دار خست باريكاريا ما تهوى ما آريكاري بشكري جرى كر إزيدية كي مي باشورة أو بخواجي الدروة حتى اشتن يعني أو بخواجي تبلي بي باجوي نهاتا كرن دسپی کدا مثلا نونر ناویه کی او هنک ازیدی د وکا پیسپوره مسئله تبلی جبینا کمیسیون بون او اخفتن کرن بس پشترا هنک هم دحلا کر لدی سام کارن وسا بیژن کو قبول کرنا و جنوسایت و فرمانی جبو ما ازدیا پنگا وکا گرینگا بواتایا لی شوپاندن آوی درخستنا زقتال سر حکومتی چونکو او بریارا پالمنیا نیا حکومتیا او دوی زقتل سر حکومتی بین کرن حیاغو حکومت و بریاری و نقطه تیدا حتنا بریاستندن گو پیک بینی هکه گو زخت لی نین کرن باندور لی نین کرن و او بخواجی و سس بگرن یعنی ارکاما همو آلیه تکلدار دوی زخته و رولا خو بلیزن زخته لحکومت بکن داش بو با ارکا خورا رابه با واجبی خورا رابه اون زانن سیاست دا هزو قوات و باندور اساسا نه داخوازی و تشتی عدالت دادمندی امبیجن حقیقت مخابن سیاست دا زیده بگو من اواوی هیا بنگهاوی هیا گرینگا لی او تنه تیر ناکی دوی هزا تهبه قوات تهبه باندورا تهبه تکلی و پیوندی تهبن کارو باره لوبی تبکه یه دیپلوماسی تبکه دجبوی تا انجام بستینه ام کارو اوسا کرتاسی جوهری بیجن پینگا وکا گرینگا جبو ما لی شوپاندن آوی انجام ستندن آوی هنگ دست ایمده هنگ جی اکتور تکلدار آلیه تکلدار جی دوی بکم نوا چالاکی نوا خبات نوا تفگره چونکو تانی از فرمان ناس بکم قبول بکم بس از خوش اوی دور بکم انا از بیجم ایشی من کاری من خلاص نای قبول کرن چونکو دالمانی جیدا اولا ازداتی جواک ازداتی رفرمی نهاتا قبول کرن نهاتیا قبول کرن سازی و دزگه و کار خواه نکارن پروفیسیونال بکن جبرگو پشکری آوان نای کرن جبرگو پشکری آوان نای کرن ام بیجن انستوتیا که لیکولین ام بیجن ناوند که دوکومنتاسیون و آرشیو سر فرمان قلاوی تی کرن بریاری دا اب حمود بی بین چه کرن اما بریک و پیک به اراده زیدیا نگو به هنگ کسی که
براستی جی تخزمت جوی جوا کرنا کن جی نه گریدای نرخو آخو ولات خوانا گو تنه الدوو برجواندی خوا شخصی و ای تنگ دا ام بزن بو به بیاوان بهشتن انا او اساس بین گرتن ای قبول کرند و براستی جی د مصلحت ازیاده به جواکا ازدائی ده به د گورا باوریا ازدیا به چکرن اراده جواکا ازدی و باوریا ازداتی اساس بین گرتن ام هیدار گو او پنگاو بناویتن بگومان تگو وگو دماغو اف پیشنما بریار پیشنما قانونات آماده کرنی مخابن ایزدی در واحد نشتنی هر واحد هیزا نش در واحد باندور لنا وروکای کرنا یک اف هیزا نش در واحد لگوری وکنا یا دویمین اگر در اره کرنا و پیشنما قانونی در واحد جنوسید اگر ایرده ایزدی اساس نهات بگردن و ایزدی در واحد نشتنی گلو ناو گمان خو فکر خو آنین زمان به پیوستیب چه هیا لید وی بکسین کن راستی جوی جوی که تمثیل دکن بوان را وری کرنه یعنی ده دسپی که ده اگر گاف خلط حتمی عویتنه گلو وی انجام نوی جی خلطی بخورا نینی یعنی او گمان هرتم هیا مگوت یا سیاست ده باندور کرن هیز و قوتی دری سیاسی و دناوا سیاست دا امزانن گو دجبره و جواکی دجمنه و جواکی جی نه رازایا نه امبجن بی چالاکا یعنی او جی دناوا حولدان و چالاکی و تفگره دانا چش بوی و جواکی نباشا اشته تبلیه کرنا جواکی ها برخستن کردن، به قوت هشتن، به حس هشتن، امبیژن کجواک خواب باور نبی، جواک پیش روزا خواب نبینی، سر پیش روزا خواب نفکری، بر جواندی شخصی و تکه کسی بله بکی، اب بگو من باوریا دشوار و دشبری دشمنی به جواکی نکود خوازن به انجکتی جواکا ازدی بکن یعنی دور ناداجی امکارن بیجن بیگو دجبر و دجمن ازدیا کار بکن جناوا ازدیا بخوا ناوا جواکا ما بخوا دا او کسی گود پارالیلی واخر نخوازا حرکت کن و گور خطو ارمان جو هدفی وان تفد گرن هنا یعنی حوجی گو دجبر و دجمن به مدحله بکی یعنی تداخلی کاری ما بکی ناکی او دیرک راست راست دجناو جوا کاما مخابن کسی وسا هنا او یک یاد دوی امزانی گلوی درجی لوبیا دولت ترکیه یا یعنی ام گمان دکن به گمان ام دست مدد دلیل تثبیت نبنجی علی ام گمان دکن اف گمان مجی سر اساس کی بنگه کی سغلم ام کارن او بکن بود ویده دا هنگ گوتن تیده هنا یعنی هنگ خال حتنا درخستن کو اف انجاق به باندوراوان هات بکرن باندوراوان هات بک هك حوال بندوان هفکاروان ناوا مدا هفکاروان ناوا مدا ناوا جواکا مدا مخابن مگوت یان جی بدستوان بخوا احتمالا کو هات بکرن یعنی به باندوراوان دبی به گمان ام جی تنه گازنده نکن تنه رخنه نکن یعنی هنگ باندورا مجیل وی تشتیحاتی کرن یعنی نگو شخبر او تشتیحاتی او کرن یعنی گل خالکو
يعني وكا ام دبيجن وكا ام طلب دكن تيدا هيجو ام كارب نسلوي اساسي او بكن مثلا باخنا البيمانا هاتي تشكرن تيدا وكا او هاتي دستي شان كرن اساس قرتنا ارادة جواك الويدري او هاتي ابينا سكرن هرچی قد نوا گوتنی پیش بریارنامه دا تناقض جهوه یعنی دیجایتی جهوه گلکا آریا دا لی یعنی مروف کاره بیجه گو دیتن و رامانا مجی حتی برچاو گرتن یعنی گلک سپاس ریزار علی عطانا سیاست مدار گو انتو لی برنامه بابون گلک سپاس ورا دن باش سپاس دن باش باشوا نجا للاستوديو ولا مي رجوان ولا مصطفى رزار مريا ولا مصطفى تي درباري اريكرنا فرمانا سيدا بغداد دار شاردا غوسبو للبرلمان المانيا فدرال تي باين كوري اريكنا وكا جنوسيت بين اسكرن تي درباري دا تشبيش نها بيغمان بري روشا گلیمه ازیدی شنگالی لگلک دورین جهانی بلکی کنکوژی جی پیکاتن در درباری کنکوژی آن ده هم بیشن وقت جنوساید گو هاتی بو ناس کرن و جهلان توایی نیک بوی جی هاتی پجراندن پی واجوه که پروسیدوره که هاتی امشاندن با آکی فرمی او کنکوژی هاتن ناس کرن لید انجام آوی دست هاتوی نوان گلان هاتن ناس کرن افتی واتای که یعنی اولهی وان جواتان اولهی وان گلان دبن هن پیوان ناو دولتی جی تیم سوگر کرن. نها بگومان ام نابجن اف گاوکی کو نگاوکی ارینی کو پیواجوی که وسا دست پیکریه جبرکو ام دزانن هفته و چار فرمانو قر کرنین بسر گلیمه ای زدی کو جبو پارستنا باوری اخوه هبون اخوه ناسنامه اخوه چاندی سیاسی و جواکی لدی جی همو قر کرنان هلوست برخودانی نشان دایی و داخواز خواه یا روا یا کو خود به خودی ریوه بری که خسر او دی دستور بگهین یا عراقی وره ناس کرن بیواجه که تکوشیده که ویرنگی نشان دایی و تشتاگو هشتی همو فرمانین برینها نبین فرمانا هفته و پینجان او برخودانا گلی ازیدی گلیمه کرد ازیدی لدی جی وان قر کرنان وی چاقی دوی جبو گلی ازیدی چی بیکرین گلی مای کرد ازیدی باوریا ازیدی بیگو من ناسکرنا وی قرکرینی وک جنوساید وک مینا چاوا قرکرینی بسر یهودیا دا پیک هاتنه گاوک ارینی مروتکاره بین زمان لی دهمان دمی ده بخوره هنک پرسان تینه گلوش وی گاوی و شون و اوی قرکرینی لسر گلی مای و بین راستندن آن نه پرسد بیم بر خدانا گل ازیدیل شنگالی جبوکو ریوبری خو خسر هیز پارستن رواکو ام دزانن یک جی پرسودوری نتوین یک بوی هر جوات هر کوم هر گل لگوری زمان و چاند و کلتور خو خودی مافی پارستن روایه و مافی گردونیم پارستن مافی مروان ویم سوگرد که لیچماش بو وی گل شنگالی افتش نهی ناس کرن ستاتوی ریوبری خو سریا شنگالی جهر دمی بیتر هم گلی شنگالی پی باندکه پیشنگین گلی شنگالی و شهیدین کو حتانها جبو راگهاندنا وی ریوبری خو سریا شنگالی بانگی که جبو ناسکرنا وی ستاتوی وی چاقی نیقاش کرن بی ویرنگی وی پسینوردار بن وی باندور خو لسر خاک و لسر عرد جبو گلی شنگالی نبه نکاری و پیشی اقر کرنام بگره و نکاری ستاتویا وی ریوبری جی بین اسکرن یعنی اون بجو ستاتویا شنگالی هبونا ستاتویا جواکی ازیل شنگالی هم و سبروجا و جواکی مسوگرم کم جی پیشی لفرمان نو بگره بگو من نها این بجن فرمان هات ناسکرن پیشتیوی چی ببه؟ ما پیشتیوی تکارن پیشاون قر کرنان بگرن نها گفن دولتا ترجبو شنگالی ناقدن سازین ریوبری خسر به تایبتی که هدف ایریش خو پیشنگین بر خدانا شنگالی کو امزانن به سالانه پشتی ایریشا سی سی تباخی ده هزار و چاردان و حتی رجعیرو اف ایریش نسکینی و ده هزار و حفدان ده به ایریشا کو امزانه جی کو ریوبری پده که جید نوایی ده بشتر بو و هولدان دولت ترک و باندوری و زوری بده سر حکومت نواندی عراقی کو افستاتوی نهی قبول کرن و ده انجام آویده ده نهی جوتمه ده هزار و بیستان پیمانا که لدیجی خواسریه شنگالیه
هاد درخستن درکت هولی وی چاغی افتی واتایا کو پیاما وان هزین دسلاددار لسر کردستانی پیاما تنکرنه قرکرنه و بردامیه وان فرمانین کو برینها هفته و چار فرمان کو بسر گلیمه کرد زیدی پیک هاتنه جبر وی جهرده میزیره تر با آوائکی لزگینج بو گلی شنگالی تنی ناسکرنه فرمانه تیری ناکی جهرده میبیتر ناسکرنه وی ستاتوی ویره وبریه اف شهیدیش بو چنه هاتنه داین؟ ماتن اجبر کو اف گل پیکاته که امیشن باوریه که پیروز دیدیروکا گلی کردستانه ده زاتن دیدیروکا گلی کردستانه ده باوریه که پیروز تیزانین پیوستیه کم نینه ام ویده که بحثا ویده که بانگا هبون اخوه اثباتا هبون اخوه لسر عرده ای جبو ویجی ما اف گلی حقناکه گوری و بریاویه خسر با اواکی لزگین وره ناس کرن جبر کو گف لسر گف اریش لسر گف اریش ناسکنه جد 1017 حتا 1020 سی سال به تایبتی د دما امزکرنا او درکتنا پیمانه نه جوتمه اریش لسر شنگال و سر ریوبریا و پیشنگی و نقدیان سالا بردی تنه 10 جرا اریش پیکاتن سر سازین مجلسا گله ریوبریا خو سر او سازین کو هبونا اراده گله م لشنگاری د پاریز و نه بون هدف تشتكي دجي انا هذا ويبش نما بريار هذا راسيجي الين كو بيشي لفي فرماني فاكرين قط نات ندس نشاكرن ونات نزل على كرنج تي ذا نات ندس نشاكرن بيتشاو فرمان قومي الين كو رولا وان هبو بزانب انجي منزان تشتكي دنا قط نات ندس نشاكرن و الي اجي حي روجا ما ببرسيارتي اخويا هذا فرماني دا قبولنا كرنا لي بورنج فاكايزي نخوصنا و فرمان جی جالی خواه نظرال کرنا و پیشی لید کرن و جا اب پیش ما بریارا گوساره ری کرن جار کدن وان آلیان جبوی سبروجا و جواکی وکا جی بریار دار دستی شانده که یعنی نکوکی نه و نکوکی دار باشه دسر استا اروپای جیم بگرن و سر نتوینی کبوی چما افری و بریا خسر نه ناس کرن یعنی تنه ام بجی ناس کرن فرمانی مگود که وکه بگو من ارینیه ام انکار نکن ام الور وک وی وی روشی هم شروع و بکن آنالیز بکن گاو اک وک دست بکری نیلی اف گاو تیری ناکی لی چما اف ریو بری خسر نای ناس کرین امین سدم آوی جی ناس بکن سدم یعنی هیزن لپش وی هیه مثلا دولتا ترک ام دزانن هفکاریا اوروپا و دولتا ترک یا لی دیجی ایراده گلی مه دیدی رو که دی تی زانین بر جوان دین اوروپا لگل ترکیه تی زانین پاشی ام دزانن هیزه که دویم که به دولت ترک و گریدائیه ریوبریا پدک الباشوری کرسانه که لدیجی راگاندن ریوبریا خسره دما که فاکتور ناسکرین ریوبریا خسره و تایبتی جی ای که هشتی ارتش عراق هیزه کازمی چی بری چند سالان که هیزه که مزند بر بشنگالی وشاندن جبو که او خسریه شنگالی دبین تهدید ده به هلتم و اف پیمانا اف ایریشین کووی داویجی لسر شنگالی اساس دوام پیمانا نهی جوت مهینن جو خواب بریا به دیسا وارو جادا رای دار این پده که چنه چیروان به چه مصروب جا رکدن بانگ لسر بانگی زخته لسر زخته لبغدای دکن کووی پیمانا بجی بینن و شنگال دیسا دکن هدف باش ام بزن نار دا خوازین ریوبریا پده که ریوبریا کو خود گراوی آباشوری کرسانی جی ستاتویا شنگالی چنن ام وی جینا کی ناس بکن ام بخن بر روناهیه ددا خوازن زلال ایری و بریا پدکه هن هم بر ویم جاری آیا که آن ستاتویا آن یعنی روشا شنگالی بر ری و بریا باشوری کرسانی بگریدن و ام زانن گلیمه لشنگالی ویتشتی قبول ناکه جبر انجامی کو اریشن لسر سی تباخید 1400 تن اسکرین جواکا از دی اگر پارت قونا کوتان پدکا اراده جواکا از دی قبول بکی خو سریا و در قبول بکی هیزن از دی نو در اجواری خو قبول بکی به فکر گمان از دی نل دجینا کو به هرما کورسان و بنا لی پرزگریک او وی اراده او هم قبول ناکن نه اف هیزانا چما ریوبری خسر جی ستاتوی خسر ا گلی ازدیل شنگالی نراحتن سبب ای چیه جبر کو هر دو خستن فرمان بسر وی گلی ده آنینن اما روژا ای رو گلی شنگالی نوک بری ایدی جو کمکوژیان را تا
تنه گوت نکی تنه دبشی ایدی بسه دما کو اف ستاتوی ستاتویا و اراده وک چاوان بجن باشوری کورسان ستاتویا ریوبریا باشوری کورسانی هاتی قبول کرن دی یاسای دی سوگر بوی گلیشگار جبا دا خواز دی ستاتویا خود کی چونکی باوریا ازیدی دی خواز چبرکو قرکرین جهلا اولن دین هاتی نکرین دولتین خودی گراوی ناوا کوانه کی دی بجیم پیوانین اولی شریعت و تشتهولو بکار آنین ریش لدجی وی گلی کرین از وگرم سر سدمین کوچما پدکی چی دو خوازش گلیشین گالی؟ یک دو خواست کری آن ویره و بریه پی و بیگریدان آن به حکومت ناوندی یا عراقی بیگریدان جسال ده هزار و حفدان حتی ده هزار و بیستان دیالوگ و چونوهاتن حتی ترافیک که پرزیده یه رو بریه دولت ترکیه جبو بغداده هیه و دانوستان دینن رایدارن استخباراتی یه میتل گل رایدارن رو بریه پدکی واشوری کردستانی هن حتى كو اف انجام ويده اف هيمانا نهي جوتمهي دركت هولي و حتى روجي روجي اف ستاتوية تهدف كرين جبو ويجي امدزان چما پدكوية هلوست نشانده ده جبركو او نخوازن ارادة خواسر ياشنگالي ورا راقاندن اف تي واتاياكو اوتوريتا وان لسر جالي باشوري كرساني جي و بكوه نقاشي اف تي واتاياكو دولتا تركيا جي هبونا كردي آزاد بباوريا ازيدي نرحته نابره کوانه کی دید بیشیم. ده شنگاله ده چقر کرن هیه؟ لسر گلیمه یزیدی. یک، لسر ناسنامه چاند و کلتورا کردواری یا گلیمه شنگاله پاراستی دیدی رو که دید تاوی همو فرمانان آدویم جی چاند و کلتورا باوریا ازدایتی که هم خوزای جواکی و جنجد پاریزه دیدی رو که دید. و او ناسنامه یا وی گلی دخوینا وی گلی درون رونشتی تاوی همو قر کرنان برخودانه که از کارم بیشیم به هیبت هفته چهار فرمان و قرکرن بسر کجا گلی با حتا وی زود تسلیم با افگل تسلیم نابه وی پیامی دیده مادم که حتا نها افقس ایریش بیک هاتنه ایدیش بکو پیشی وان ایریشا بگیرم اولگور پیوانین گردونی یین مافی مرووانه کود نتوین یک بوی جهاتین قبول کرن مافی پرستن روا مافی پرستن روا بی ناسکرن ریوبریه خسر نایم سوگر کرد. یعنی اف گرک هست ورده، ام نکان خواب خوابی. شو خود پسی گو بریاردن جوک گو قرکرن جنوسیت هات بی سر دبی جنوسیت هات بی بیش کو گمان گرک او خودی استاتو بی او گو کار بی نه قرکرنه. باش نه ام بیجن ند آلمانیا ده استاتو هات ناسکرن نه استاتو ببوره اف قرکرن هات ناسکرن. پیش تی بی و ترکیه ایریش خال سر شنگالی راستین نه. ریوبریا پدکی باشوری کردستانی و یه افکاری خوب دولت ترکی لدیجی شنگالی راوستین نه تهدید و گفن داعشی و یه لسر شنگالی راوستن اف جینا دا خوازن حکومت ناوندی عراقی گلو سبه هم چه زانم بلکی لدیجی ریوبریا شنگالی جی دیسا ریوبریا خواسر آ گل اراده آ گل وین آ گل دیسا چه نبه تی گارانتی آوی هیه؟ نه گارانتی آوی تن نه و یه چاقی ده جبو همو گلان و همو باورین دنیای ده بیگو من ستاتوین سیاسی و جواکی و چاندی اگر اوائک قانونی و دستوری ورن ناس کرن ده کی جوالاتی به وی چاگه روا پارستن روا دکوه دستوری ده و هر وحا ستاتو اراده یا سیاسی جبو اوائک فرمی وی ورن ناس کرن وی چاگه ده هزنکار با اوائک اگر فرمی به و شرطی به وی قر کرنه دیسال سروی پیکاتی او سروی گلی او سروی گروپ اتنیکی و چاندی و کلتوری و چی به چی بگه نکاره بگه ام در بس مجاری در ملی بکر تو کرمانجی برو گار و پر پر دیرو که اش بوی جواکا ما اش بوی کشنگانی اش بوی جواکا از اش بوی گلی کرتا و گاو دیرو که اد جه دیا لی اف گاو تنه سری خواه نکاره سبارو جاوی جواکی بسو گر بکه او نها بوناوی جی بپارزی بگو من عبد الله باسی مجاری درجی بن اولی مصطفى تجهیز کرده بر عبد الله جلان دروجه ویده ویدی نزیکی شخوا جنوت و نها و حیر روجه ما دبن تجهیز تیده یا تجهیز تیگ گران لی او نزیکی ده سالا تا آگای جینا انستاندنی هفتیتن پیر ناین کرنه نه مالباتا وی نه پارزیر نوی نه کسکل کاری پیره هفتیتن آن بکی هری داوی سپی تیجی چوبو گراوا امرالی لی ته گوتن کو ریبر عبدالله اوجلن برتک نشانی وی کیج دایا هم برتک نشانی سپیت هم جی برتک نشانی روشا بگشتي هیدایا لدی جی وی کیج
گله کرد کردستان نه وچالا که اندانا هر داویجی ل مردنی ویسی تاش جانگوری او جوانه بنابه محمد آقار آمده بدن خودان بر آگر و افروشاهی پروتست کردن هم پیام مقدان دولت ترکیه دان هزاران رتایج لب تایبتیجی پیام مقدان گله کرد بگشتیجی جبونی گو افروشی دنای قبول کردنه اون درباره هم چالاکیا و جانگوری هم جی تجهیز کرده برای عبدالله جلال و نشپیش نه بری که ام بحث وان چالاکیا میکنم بگو من ام همو شهیدین تکوشینا آزادی اگلی کرد شهیدین گول دیجی تجرید دیجی جان خو کرنی فدا دانن وی وی تکوشینا ده هول دانن بلیم بکن تجرید بشکینن ام بریزداری ببیرتینن بگمان ام وک هر انسانی که جن بیشن اف چالکیانا بر اینها جی روی بریا تفگر آزادی جانی زمان که اوی چالکیانا بلکی بخور چاره سریا اساسی وین نینه یعنی تصویب ناکن که اف چالکیان شوتاندنه لی اف نای وطای که اف چالکی خودی رولکی دیروکی نینن خودی بهایی که پرمزنجات تکوشین آزادی نینن لی دهات خواستن که اب لهمبر هزین که وان تجرید آنها پیک دینن هزین که پش وی تجرید اگران لسر ریبر گلی کرد ریبر آپو اف تجرید پیک دینن ببین برسیده که دیروکی مزن اف چالکیم بیرنگی بگو من تینی بیر آمارو کرک بیکرن لی دیسا جی اف برسیده که ارینیه برسیده که پر دیروکیه لی دیجی تاریخی که تخازن لسر ریبر آپو فرض بکن برسه که دیروکیف جبرکو ایدی اف هر ساگله دخواز گله یال دیجی قرکرینا جواکی نه تشت که پرگرینگ بین اسکرین استاتویا تجریدی کو سی پی تی حتی نه تیچار سریک جبوینا نیش برکو سی پی تی دانوسند نویل گل مسئله تجریدی وک مسئله کی کسایتی دی بینه شخصه که هاتی را داشت کرینج بود ترکیه دیگه ایده. انجام شوخ سازی یک سیاست تبدیلی. عریلی. اوجی وقت چه اینی دولت ها ترک بیار اول هم بر ریبر آپوچیه سوچکل دیجی قانونین و یاساین دولت ها ترک دکه بلکی سی پی تی بذی آوای بذی رنگی نه این زمان لی تیواتای کو او سوچکه پیوان حقوق مافی مروانهای انسانی گرتی مافیهای هفدیتنه و اف لی بله ریبر آپو دیگه لج جرند آنی زمان مثلا نه شخص عبدالله او جلانه مثلا د شخص کسایتا ریبر عبدالله او جلانده دیروکه که قرکرین لی دیجی گلی کرد تیم شاندن هدف کرین یعنی اراده یا وی گلی تی هدف کرین د کسایتا ریبر عبدالله او جلان ریبر آپو دخوازن وی گلی قر بکن حتی گوتیه بنارن دوزا وی گلی که راستی قرکرینه تی پیوستیا چاره سریه هیه ستاتویا سیاسی و دیروکیا ویگلی هیه دوی اواران آسکرین دوی بکه بر چاره سریه جبرکو تکوشینک آزادی هیه و خوینک جبو آزادی هاتی هرکاندن هیه اما ریوبریا رژیم دولت ترک و هر وحا سازیه که خود گراوید نوار کوانکی از دویجم بناوی مافین مرووان این گردونی بیباندکه که سازیه که حقوقی اوروپای خود دید ناساندن د چرچوا شخصا کی گرتی او جنایی د دناساندن نو شخصی خودی کاراکتر کی سیاسی تمثیلا دوزا ازادیا گله کی دکه نتنی گله کرد توای گلن بنستین روجلاتن اوین تمثیل دکه جبرکو دولت انا نخوازه افته کوشینا ازادیا گله کرد بر به ازادیه بر به چاره سریه به بیگومان ند بر ژوندی من دولتین اوروپای کو اف فرسگریک بر به چاره سریه جلورا پیمان لوزانی حتی روجای رو که امبیجن چن مهمانن اف ست سالا پیمان لوزانی بقده قرارا قرکرن لسر گلی کرد دخوازن بردوام بکه ست سال قرارا قرکرن اونه چهار سر کرن اپرسگریگا کرد دای وی لسر چه بینگه هیستاتویا ریبر اپو بدن ناساندن و وقت تجریده که لسر گلی کرد لسر هستین آزادیا گلی کرد جبرکو ریبر اپو نجبو شخصی خو او جلان عبدالله او جلان تکوشین آزادی نشان دای دی شخصی خو ده قناغین دیروکی قناغین کو تاریتی اب هزار سالا سروی گلی هاتی سفاندن ل دی جی بریارا شورش و وگوهرین هاتی استاندن
جسال 1970 حتى روجا ايرو افتكوشينا ازاديه لسر كده ويري بري هاتيه مشاندن نتاني اف دامان دا ميدي كسايتا ريبر اپود جبوت تواي جلين روجلاتنا وين لديجي حمورنگي قركريني دا سلادداريا دولتين داگر كر ايمي تينجر لسر جلان برسفك ديروكيه جلورا د تجريده تي هدف گرتن جلورا جام دبينن بسالا نمالبات تشتي ما في هر روا حتى وك گرتيه كي جريزي وجي ما في هفديتني قانوني دي چرچوا قانون دولت تركيا دي چرچوا بيوان ما في مروفانين اوروبا و جهان جي ريز ليبر وان قانونا ناين گرتن وچاريم چيجوي تابلو فيلم ديكن ام فيلم ديكن سي بي تي بريا راوي سياسيه نقانون حقوقيه و تعالى قوي بمافين جردونية مافين روفاندرا تنجي وش حتى روشا حتى روجا إيروجي روشا ريبرابو نهاتي زلال كرن أزورم سربي برخودانا ديروكي أف تشالكي چمات دبيننج بركو أف كاساياتين بريارا خشوطاندني نبريارا كجريزي بي يعني برا ور بفكر إنسانكي بيجي آستاكي كو جاني خوب دبر آگر شما ویدا خوازی بکه دورد قوناغه که دیروکی دلی پرسینه ره درباست که او کسایتانا او تجریده دوی ایدی بداوی ببه برسوه که لدیجی وی تجریده ایدی او تجرید دوی بشکه ایدی بسه گل نقر کرنی قبول دکه نتخاریتی هزار سال قبول دکه و گل دا خوازا ناسکرنا ستاتویا خوا و ناسکرنا قر کرنا که حتی نها بسادان قر کرن سروی گلیده بکاتیه نیزی 1200 سال لسر گلی کرد دروجلات ناوین ده جهیل هزین ناوندی این هگمون دسلات ده دروجلات ناوین ده و جهانی جی شرین قرکرن لسر وی گلی درانه وستانه اولی مصطفی وجه و دست شکر کو هف سلوکاتی ها کنسر برای که جی دخیوانی وی بو در باره ده دخیوانی برفره بو بگو من داوی ده ده بجی قط دوی چالاکین خوشوتان دنی نین کرنو بریارا ریبر اپوژوی در باره ده اکو دوی چالاکین خوشوتان دنی نبین ده بلی ده دخویانی ده بلک تک شانده سر شره تایبت اکا پی مهپی فاشیسم اکا پی مهپی تایبتی جی پیشنگیا سلیمان سویلو شره تایبت لیمبری سر گلی کرد جواکا کرده مشاندنی بالی دشنی سروی که یادن جی فاشیزم AKP MHP رزاندنك پوچکرنك بجواکی راجی چه کدیا بجواکی ترکیه بگشتی اول سر جواکی کرد جی مخابن در مادوره که دمایا یعنی لگوری و اف چالکی جی برتک نشانتانک دل دی جی وی روشاهی یا جواکی انا بگو من نها پشتی شر الزاپی جمزانن یعنی داگرکریه دولت ترک د شری قرکرنی گوت خو سرګلی کورد بده مشاندن لزاپه ولګلک د ورن حرم پاراستن یین مدای تک چو حتی نه چارما ګلک د ورن هیزه خو پښو بکشینه تاوی حمو هفکاریا هیزن ریوبریا پدکی هیزن چکدار انګریدای ریوبریا پدکی جی دولت ترک عین د ورن کو استراتیجیک او هیزن ګریلا لور بجیبویه رنشانیا وان هیزان هی چکدارین ریوبریا پدکی جهود ارتش دولت ترک لدیسا اف هیزانا هیزین داگیرکر میتینگر این دولت ترک شکست گاوا پاش داویتن جبوکو پیش لسر وی ویش کستنی بگیرن او تجرید کورتر بکن اراده یا ویگلی بشکنیش ور تخواستن براستی جه افده سال سی سال جده هزار و بیستا و ور و حتی آنها دولت ترک هول داده اراده یا ویگلی بشکنی و اراده یا ویگلی چاو بشکنی هم هزین تجرید گرام بکن جالی که ده جالی که دنجی هزی گریلا که پاراستن نرخین دیروکی ویگلی ده که بشکنی جبو ویجی نکاری بون دهیلا عسکری ده وی انجام خوب بینی تاوی همرنگین تکنولوژیا گرام چکین گرام بکارانین به افکاریا ریو بریا پدکه چکدار انگریدای پدکه جنی کاریم پیک بینین نهگرانین دانین دان سازین شره تایبت سلیمان سویلو به تایبتی به تایبتی وی ارکی دایی سر ملی خواه و حتی امکان هده دسازین را گهندن دولت ها تکه اگه تماشه دکی
جحمو كانالين كانالين كو خدي غراف دي بيجن بنافي بيفان ديموكراسي الخد كنيا راغاندن ازاد تشتكي وسا تنيه لي تمامتي خدمه شري تايبت دولت ترك يي كوركرنا في تجريد ديكن و لسيرفي تجريد دوام كرنه و تاريخيا كو نهله حتى سياساتها كو سي بي تي لمبر جالي كرد ماشينجي نه بي اشكره كرن كاچايل بيشفردي چي دانوسندن دنابر سي بي تي و رايدان دولت ترك تيكرن چي بازاري كلسر اراده جالي كرد لسر ريبري جالي كرد تيكرن جيبوفيجي افشاري تايبت ديفيابو وك برسيفك ديروكي بيداين نها افحر دو كسايت كسايتين ديروكي ام بيجن و شهادتين ديروكين هر چي قاس يعني ام بيجن وك كرد ام تصويب ناكن اف چالاكين خوشاوتانديني چه بكس ناخوازه اف چالاكين خوشاوتانديني لي اف برسيفك ديروكين هم بر وي شرية هون نكارن وي شرية قركريني تجريدا جراند سر ريبر ابو بده مشاندن گل برسيفا خويا ندداي اف انسان بإراداية خويا آزاد برسيفك ديروكين لديجي وي سياسات شرية طيبت ددن وراستيا وي اشكره دكن چه اشكره دكن دولتا ترك ايدي نكاره وی قرکرنه و شیره وی تجریده هانه حتی داوی بردام میکه و برسیوه که دیروکی و به اراده اگل برابون اگل لده جوان ایریشن وره داین او گاوه که دیروکی دست بکریه جبرویجی هم محمد آجار و هر وها حوالی دینجی ویسی تاش کووانا وی پیامه دیدن دولتا ترک شیره وی قرکرنه نکار اراده ما بشکینه بله. امل هم بر تجریدی حتی داویل برخو بدن برخودان دیروکی اب هیبت یا گلی کرد ده هر قناغ آدم تمثیل بکن بله واجب بالکشان سر طیبتی برخودان گیرلا یا لهرمن پرسن میدیا به تکچونک مزن دیروکی جبو دولتا ترک بخورانی جنا چاری جو خپاش بکشاندن چارده نیسان دازار بیستودا با ایرش دومون بیگومن بله لین چاری داویا سال دازار بیستودا خوش گلی کریمان پاش بکشاندن دولت اترك همج بو ایت تکشنا خو بشریجی همج البجارتن جی نزیک دبن جارک دن ایرش خو لسر روجاوا کوهر بصالای دومینی زیده دکی گفان دوخه هر وا ایرش ول سر هدپی جی دو خوازت پی وی پاجو د پی واجو د هدپی جی بگری و نه و پی واجا گو امتدا طبیعتی جی کو خواز ایرش بر فراب کی دیسا روجاوا در روجو ویدا تشاو د نرخي نه بلم صفه نه مزانن بتایبتی و گفن داوی بلکی مدراگاند نه دیجیتا و شوپاند جبو کار به چا اوکسری کانی گری سپی جی داگر کرن افرین اج داگر کرن هاولدان انوان لسر هریم رجلات افراتی لکوبانی هریم افراتی جی داگر بک هر وها بر به پینگا و داوی جی هریم جزیره جی دبن سروری خود دبن داگر کری خود بگره دولت اترک وی گفو تهدید هانی لسر ریوبری خسر یا روجاوای کورسانی لیپ تایبتی چمد وی قناغی ده تهدید او گف درکتن پیش بیگومان ما بحثه هنه کی ما روشه تجرید ذکر شرین تایبتی دولت اترک درا گاندنی ذکر ما بحثه ذکر لی تک چونا ارتش اترک ادا گیرکر ل هریم پارستان یلمه دیای لزاپیجی راستیجی داستانه کی دیرو کیلور ها نشاندان دولت اترک وی دخوازه جل سر وی بینکتنی بگره جبر که هم دزانه دیدی رو که ده تم گوتی عسکر ترک تیگ ناچه تم پی گلی کرد داگر کری عسکر ترک ترساندیه گلی کرد ترساندیه دیدی رو که ده لی اف بجین اف چیروکا که دخواستن بخن ذهنیتا گلی کرد شکست یعنی اف چیروکا که خونا رش کل سرگلی متخازن فرض بکن سرگلی کرد ل زابش تیک چو ل آواشیجی تیک دیچه و ل گلک دوباره دن با کری کرسانیجی تیک دیچه و هیچی وی تیک بچه و در انجام ایده هم دزانن کو پاش وکشی ناوی هری داوی د بهارا 2022 نشانه اویه جبو سر و اوی بشکینن اساس امدکارن بیشن آلوزی که مزن نه حکومت دستلاتداری آکپ مهپ تیدهی هم دهندر هم دروه. او آلوزی چیه؟ یک باوریا دالی آبوری ده تیک چونه که آبوری پرمزن در دولت ترکیه یه. خواست باری عسکری ده سروی باوریه بگره. ایراد تفگر آزادیه گلی کرد بشکینی ویجین کاری بو بکره. وانا هم جی آمده کارین هلبجارتینی 7 سالی دی یا 4 سالی دی ده هلبجارتینی دخوازن وی دریج بکن ببن زمین زاتن او ببن ندیار او جی. جبو ویجی اف تیک چونه دولت ترک
به ریشه سر رجوات خواستن بگینن سری. لیکن جوتورن رجلات ناوینجی هیه یا روش رجلات ناوین هیه یا دنیای یا رناد که دولت ترک و پلانی خواست رجواجی پیکینه پیک بینه. لی چما ریوبری خواست یا رجواجی کرسانه دکه هدف بگو من امدزانن تگهینا مدرنیت دموکراتیک تگهینا اراده گلان یعنی یا کمین جار د تفگر آزادی گل کرد و گلین رجلات ناوین ستاتوی که ویرنگی کود کاربه همو مذهب اول و پیکاتین و گلان هم بیز بکه حتی انها شر مذهبی اولی قرکرنین به سدی سالان دوی هریم رجلات ناوین داتن کرن قرکرنین مذهبی و اولی و نتو پرستی در رجلات ناوین ده نافدارن یعنی تا آرامیه که در رجلات ناوین ده تونه اما ستاتوی که ویرنگی لرجاوی کرسانی آوا بو کود انجام ایده ابنا کوکیانا دان عالیه که ستاتوی که دولت ترکش بو خطر دبینه و گلک دولت ناوندی ایگه ناوکوانه که دبیجین دولت سر بنگاه نتو پرستی خو آوا کرنن جبو خو خطر دبینه چونکی او جداهی مذهبی و اولی و نتوی در رجاوی کردستانی باکور رجالات سوریه جوالی درابون جبو ویجی تیکچونه که مزن هم جالی سیاسی عسکری دهندر و دروی ترکیه ده اف هشتی کو به تر تهدیدی خواه باندور خواه جگیری لازده تر بده سر رجاوی کردستانی لبله هر داوی ابتدا برنامه لی هر داوی هپوینک برزدار فرمانداری گشتی قصدی مظلوم کوبانی راجیه بو گوته بو وی برخودان اما نمینا حفر نبی و نمینا سرکانی و گریس پیش بی اره بگو من ها پشتی عفری نجی دولت ترکی تایی به هفکاریا گلک هیزان جی رولا امریکا جی امنکارن جبر چاوابا و جن روژا روسیا جی کو ریدان ویدا گرکریه پشتی وی گریس پی و سرکانیه وی تخوازن بخن هشمندیا گلی مد بسری گلی مد امی قر کرنی بسر وده بکن وی دواما وی دا گر کریه جواره هون نکارن هم بر ایریشین ما لبر خواب دن لی دوی داخویانی دی اثبات بویه تشتا گول عفرینی و گری سپی و سرکانیه پیک هاتیه افنای واتای که بردوامی ها وی وره لهم بر وی برسفه که دیروکی آمدکاریه که دیروکی و از بارم ریوبریا قصده جی بری گو بریز مظلوم عبده جی وی داخویانی جی بده هم مسده هم قصده جی داخویانی وانده برسه ده کنه تو ای رو بری خسر جی بره. یعنی او ایریشانا چی بین بلا بین و یومینا عفرینی و سریکانی و پیک نیش برکو وی بر خودانه که دیروکی لهم بر وان چی ببه لگوری وی هم روشا جواکی هم روشا سیاسی یا حرمین باکر و رجلات سوریا و بر خودانه گلان افتشت وی پیک بی تنی به هیز عسکری تنی چی نابه هر آوائی بر خودانه که برفره یا باکر و رجلات سوریا پیک بی گله گله سپاس ها ولی مصطفی مصطفی ریزان راجب آور گوت هات که تبوی میوانی ما سپاس جبونتا جبو واجی سپاس تماشوان نجا ماتن داویا برنامه هور و کر سبا لپارلمان فدرال آلمانی و فرمان سی طبقه دازار و چاردان قرکرنا شنگالی ایو که جنوسید بی قبول کرنی حیا جارک دن ببین آفاقی رو خوشی دا بخاطر ایو دن باشم